بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙیہاڑ ہے اڄ، 3 تاریخ رجب المرجب دی، 24 دسمبر ہے، 12 تاریخ ہے پوہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ ہک ارمان ہے تہاݙے نال شیئر کرݨے، تے ہیں ارمان نال منسلک ہک چھوٹا جیہاں لطیفہ ہی ہے، اوندے اتے وی ڳالھ کریسوں۔ تھوڑا جیہاں کچے دے ڈاکوؤں دے خلاف جیڑھا آپریشن تھئے، اوں صورتحال تے مزید اپڈیٹس ہن، انہاں دے اتے ڳالھ کریساں۔ لیکن اوں کنے پہلے میں ݙسیندا ڄلاں کہ 5G Pakistan دے وچ آندا پئے، 5G internet. اساکوں پہلے 4G internet دستیاب ہے، لیکن اوندی کارکردگی اے ہے کہ او 2G دے برابر ہے۔ مرضی پوندی نے 5-7 منٹ انٹرنیٹ کوں غائب کر ݙیندن، جینجھا قیمتی کم کریندے ٻیٹھو او تہاݙا راہیں رک ویندے۔ بھلا انٹرنیٹ آندے تے کجھ چل پوندے۔ کہیں ویلے واٹس ایپ تے ہک امیج یا وائس نوٹ اپلوڈ نہیں تھیندے۔ کہیں پچھے اڄ تئیں انہیں کولوں؟ سروس انہیں دی اے ہے۔ میں آہداں جیڑھی انہیں دی کارکردگی ہے، کہیں انج ترقی یافتہ ملک دے وچ ایسی سروس ہوندی تے بین کر ݙیون ہا، انہیں کوں اجازت ہی نہ ݙیون ہا، تساں ایں لائق ہی نہیں وے کہ تساں اے کم کرو۔ لیکن پیارا پاکستان ہے، چلدا پئے۔ ولا لٹ پھٹ جیڑھی انہیں دی ہے، ہک پیکج اڄ 500 دا کروائے وے، ہفتے دے بعد ولا جو او پیکج کریسو 530 روپے دا ہوسی، ولا اڳلے ہفتے کرویسو 570 روپے دا ہوسی۔ انہیں کنوں کوئی کائنی پچھدا تساں کیوں، کیڑھی مد دے وچ اے پیسہ ودھیندے ویندو؟ بس اندھی دا اندھار ہے، گدا لٹ مچی کھڑی ہے۔ میں اتھائیں ہک ڳالھ کریندا ڄلاں کہ راجن پور کوں گرین بساں ݙتے نے پورے پنجاب والی کار، ایں ویلے تک او بساں چل کائنی سڳیاں۔ شور شرابہ مچائے لوکیں سوشل میڈیا دے اتے۔ اے چارجنگ سٹیشن جیڑھے ہن او بݨدے پن، بݨ ونڄن تے اے پچھے ایہو تھیسی۔ یار پورے پنجاب دے چارجنگ سٹیشن بݨ ڳئے ہن، راجن پور دے حالی تک نہیں بݨیا۔ تساں عوام کوں ڳالھا سمجھیندو، پتہ نہیں تہاݙا مدعا مقصد کیا ہے، میکوں نہیں سمجھ آندی۔ ولا ٻیا ہک ظلم والی ڳالھ تہاکوں ݙسیندا ڄلاں کہ ساݙا جیڑھا اے انڈس ہائی وے ہے، اینکوں ڈوئل بݨاوݨا، دو رویہ بݨاوݨا۔ منظوری آئی پئی ہے، پیسے آئے پئن ایشین ڈویلپمنٹ بینک دے، لیکن ایندے اتے سٹے تھیا پئے۔ سٹے دی وجہ کیا ہے؟ سٹے دی وجہ اے ہے کہ اے ٹھیکہ گھن ڳئی ہے چائنا دی ہک کمپنی۔ ٻولی لڳی ہے اوندے وچ، اوں کم ترین پیسے آکھین، چائنا the company کوں ٹھیکہ ݙے ݙتے نے۔ ہݨ پاکستانی جیڑھے ٹھیکے کریندن یا کم کریندن، انہیں دے ڈیڈھے درد ہے، اے ٹھیکہ تاں ساکوں ملے ہا، اے چائنا گھن ڳئے۔ حاجی صاحب، تہاݙے جیڑھے روڈ بݨے ہوئے ہن، وہی عوام دے سامݨے ہن۔ 3 سال سوہݨے نہیں چلدے۔ چائنا جیڑھی روڈ بݨاوے ہا، امید ہے کہ او کجھ ݙیہاڑے چل ونڄے ہا لوکیں دے واسطے۔ اچھا، ایہی کوئی جھیڑا ہے بھئی، انہیں کوں ݙتے وے ٹھیکہ، ساکوں نہیں وے ݙتا۔ تساں ہوں ویلے مردے ہاوے، تساں تھوڑا جیہاں گھٹ پیسے چا کرو ہا۔ نہ، ڈیڈھ کوں بھرݨے، کوں چونڈھی نہ آوے، ٻئے کوں نہیں کرݨ ݙیوݨا۔ اوں تھوڑے پیسے آکھے، او بݨیسی، معیاری وی بݨیسی، اونکوں بݨاوݨ ݙیو۔ اساں جنازے چا چا تھک پیوں، روز ایکسیڈنٹ ہن، روز حادثات ہن، عوام پریشان ہے۔ تہاݙا اے سٹے سٹے دا کھیل پیا چلدے۔ بس لوگ پتہ نہیں کتنا اڄݨ مزید بھڳیسن۔ خیر، ڄلدوں ہݨ پی آئی اے والے پاسے۔ بیسیکلی اصفہانی خاندان ہا، اے پہلا مسلمان خاندان ہا جیں طیاریاں دی ایئر لائن یعنی کہ چلائی ہے۔ 1946 دی ڳالھ ہے۔ ݙو جہاز انہاں دے چلدے ہن، ہک جہاز ویندا ہا رنگون، ٻیا جہاز ہوندا ہا انہاں دا کراچی۔ ولا او اصفہانی خاندان ہا جیڑھا او آ ڳیا پاکستان، انہیں ٹھیک ٹھاک ایندے وچ اضافہ کیتا، اینکوں بہتر بݨایا انہیں۔ تے صورتحال بہتر آئی جیڑھے ویلے اے پاکستان انٹرنیشنل ایئر لائن بݨی ہے۔ پچھے انہیں ݙے ݙتے حکومت کوں، حکومت اینکوں چلاوݨ پئے ڳئی ہے۔ پی آئی اے دے بارے تساں ٻہوں کجھ ڄاݨدو، ݙسݨ دی ضرورت کائنی۔ پی آئی اے پاکستان دا ہک باعث افتخار ادارہ ہا۔ پی آئی اے نے مختلف دنیا دیاں جیڑھیاں کمپنیاں ہن، ایئر لائنز، خاص طور دے اتے امارات دی جیڑھی ایئر لائن ہے، اونکوں جہاز وی ݙتے پی آئی اے، اونکوں عملہ وی ݙتا، عملے کوں ٹریننگ وی ݙتی، انہیں کوں چلاوݨ سکھلایا انہیں، یعنی امارات ایئر لائن کوں اٹھالݨ دے وچ پی آئی اے دا ہتھ ہا۔ پوری دنیا کنوں لوگ ایئر لائن دے بزنس کوں ڄاݨݨ یا سمجھݨ واسطے پی آئی اے دیاں خدمات حاصل کریندے ہن۔ پی آئی اے دی ہک سروس ہے اور انہاں دا جیڑھا نعرہ ہے نا، لاجواب سروس، باکمال لوگ، میرا خیال ہے اے واقعی فٹ ہوندا ہا۔ لیکن جیڑھے ویلے آئن سیاسی لوگ، انہیں آکھیا، اے تے یار وݙے کم دی شے وے۔ ایندے وچ میݙے بھتریجے کوں سٹو، ایندے وچ میݙے پوترے کوں سٹو، ایندے وچ میݙے بھرا دے ٻال ہی آنو، ایندے وچ اوٻے دا بندہ ہی آنو، ایندے وچ اوٻے دا بندہ ہی آنو۔ اونکوں کشا ݙا آندی ہئی، اونکوں کشا ݙا نہ آندی ہئی۔ بس اے سیاسی بھرتیاں کیتے نے، تنخواہ تے ویسی پئی نا انہاں دے گھر۔ پی آئی اے ہولیں ہولیں گھاٹے دے وچ آوݨ شروع تھی ڳئے۔ پی آئی اے دی آمدݨ گھٹی ہے، آمدݨ گھٹݨ دے بعد او گھاٹا ݙیوݨ پئے ڳئے۔ ولا آئے ضیاء الحق صاحب دا دور، ضیاء الحق صاحب نے ایندے وچ خاصا آپریشن کیتے کہ بھئی پی آئی اے کوں ولا سٹینڈ کرݨا چاہیدا ہے۔ تے اے جیڑھے غیر ضروری عہدے ہن، لوگ ہن، سفارشی بھرتیاں ہن، سیاسی بھرتیاں ہن، انہاں کوں کڈھو۔ انہیں کڈھ وی چھوڑے ہن۔ لوگیں کوں مختصر کیتے نے، جیڑھا غیر ضروری عملہ ہا یا سیاسی سفارشی لوگ ہن، انہاں کوں کڈھ چھوڑے نے۔ ضیاء الحق صاحب ڳئے پئے، ولا آ ڳئی ہے سیاسی حکومت۔ سیاسی حکومت جو آئی ہے، انہیں نہ صرف انہیں ملازمیں کوں بحال کیتے، بلکہ 11 سال جیڑھے ضیاء الحق صاحب والے ہن، انہیں دیاں تنخواہیں وی ݙتے نے، انہیں دیاں مراعات وی ݙتے نے۔ پچھے تساں آپ سوچ سڳدو کیا بچا ہوسی۔ ہوندے بعد پی آئی اے ولا اپݨے پیریں دے اتے کھڑا نہیں تھی سڳیا۔ پی آئی اے دی حالت اے ہے کہ ہݨ 800 ارب روپے دی پی آئی اے مقروض ہے۔ پاکستان دی حکومت او قرضہ ݙیوݨے، میں ݙیوݨے، تساں ݙیوݨے، سارے رل مل تے بھرݨے 800 ارب۔ ݙو صورتاں ہن، یا تے اے قرضے دا بار ودھدا پیا جیڑھا سال بسال کوئی 20، 22 کروڑ روپے روزانہ دا خرچہ ہے ایندا۔ یا تے اینکوں ودھݨ ݙیویجے ہا، یا ایں کنے ڳاٹا چھڑویجے ہا۔ ٻہوں سارے لوگیں کوشش کیتی ہے اینکوں کمیاوݨ دی۔ نواز شریف صاحب پہلے دور وچ کوشش کیتی ہے، عمران خان صاحب نے وی کوشش کیتی ہے، لیکن نہ ہن کر سڳدے۔ ہݨ جیڑھی اے حکومت، اے حکومت نہ آکھو، او جیڑھی پچھوں ولا ٻی حکومت ٻیٹھی ہے، شاید ہݨ نے آکھے بابا اے کم کرݨے۔ ہݨ پیپلز پارٹی وی چپ کر ڳئی ہے، سارے چپ کیتی ون، پی آئی اے جیڑھی ہے او وک ڳئی ہے۔ ایندے وچ پریشانی ضرور تھیندی ہے۔ میکوں جیڑھا شرم ہے او اے ہے کہ ساݙے جیڑھے صاحب اقتدار لوگ ہن نا، او ولا مبارکیاں ݙیندے پئن قوم کوں۔ کسی پی آئی اے وک ڳئی ہے تو قوم کوں مبارکباد ہے۔ او مرو، نالائقی ہے تہاݙی، او نالائقو۔ ہک کم ہا، چنڳا بھلا ناں بݨیا ہویا، سنڄاݨ ہئی تہاݙی پوری دنیا دے وچ۔ اونکوں برباد کیتے وے، برباد تھیوݨ دے بعد اونکوں ڳچی چوں کڈھے وے۔ ہوندی مبارکی کیندی؟ ہوندی وی ولا مبارکی ݙیندے پیو۔ تہاکوں لحاظ ہی نہیں آندا۔ اندازہ لایا ڳئے کہ کوئی 150 کنوں 165 ارب دے درمیان اثاثے ہن پی آئی اے دے۔ اے 135 ارب روپے دے وچ وک ڳئے۔ اللہ کرے ہݨ عوام کوں جیڑھا ہے نا بہتر سروس مہیا تھیوے تے جیڑھے گھن ڳئے نا اللہ انہیں کوں کھٹیا ݙیوے۔ ولا ہک ٻیا ارمان ہے، ݙوجھا ارمان او اے ہے کہ اساݙا ہک دیرے غازی خان دا سردار ہے، نواں سردار ہے۔ او شودا کھپدا پیا، میں پی آئی اے گھندا ہامی، میکوں ٻولی اچ شامل ہی نہیں کیتا۔ اساں ایں زیادتی دی بھرپور مذمت کریندوں۔ سردار خان کوں آکھݨا چاہیدا ہا، اینکوں ٻولی رلاوݨا چاہیدا ہا۔ لیکن اساں ہر کم کریندوں فیس بک دے اتے، سوشل میڈیا دے اتے یا ٹک ٹاک دے اتے۔ تساں الیکشن ہی لڑیا ہا، میکوں یاد ہے۔ تے اوہی جیت ڳئے ہاوے۔ جیڑھے ویلے الیکشن آیا تاں ناں پچا ڳن ہا۔ ہݨ ایہا پی آئی اے وکدی ودی، 2 سالیں کنے رابا ہا، پی آئی اے گھنو، ایندی ٻولی تھیسی، ایندی نیلامی تھیسی، باقاعدہ تاریخ ݙتی ڳئی ہے سئیں۔ تساں کتھیں چا ڳیو پناں، کوئی درخواست کہیں کوں ݙتی ہے وے؟ تے تہاکوں انہیں جیڑھا ہے شامل نہیں کیتا۔ باقی ورتھ جیڑھی ہے، انہاں تے اساں ڈسکس نہیں سڳدے۔ تساں کنے دریہہ مݙی ہوسی، تساں خبر ہے ہک پی آئی اے نا، ایہو جہاں ترے چار ایئر لائناں گھن سڳدے ہوسو، نو ڈاؤٹ۔ لیکن اساں اعلیٰ حکام نال رابطہ کیتے سے، انہیں ݙسایا کہ اساں ادھ گھنٹے دا ٻولی دے درمیان وقفہ کیتے۔ اساں نمبر ملیندے رہ ڳیوں، توں نمبر بند کیتی پیا ہاویں۔ ولا انہیں کوں ایہی پتہ نہیں لڳ سڳا توں ہیویں کتھاں، نہ تے انہیں آکھیا اساں ٻیلی پٹھیندوں، خان کوں سݙیندوں تے آوے پی آئی اے گھنے۔ ہݨ افسوس نہ کر، کھپ نہ ٻیٹھا، جیڑھا کوئی تھیوݨا تھی ڳئے، وت کوئی ٻی کشا وکسی توں او گھن گھنیں۔ کوئی تیں کنے مال متاع ہے توں کٹھا کر گھن، ہݨے نال کر گھن، ولا نہ آکھیں میکوں آکھیا نہ ہانے۔ ساݙے واسطے باعث افتخار ہے، دیرے دا جوان ہے، توں گھن اوسیں، اساں بابا جھمراں مریسوں کہ ساݙا دیرے دا جوان اے، مطلب اے کہ ادارہ گھن ڳئے۔ اللہ خوش رکھے، ہݨ صبر کر گھر ٻہہ۔ ہݨ ڈاکو کچے والے دی ڳالھ کروں چا تھوڑی جئی۔ اڄ فیس بک، سوشل میڈیا کوں جو ݙیکھو، او ٻا ڈاکو مر ڳئے، او ٻئی ماریا ڳئے، او ٻئی ماریا ڳئے۔ ولا ہک ادھ ݙیہاڑے دے بعد ویڈیو آ ویندی ہے کہ میں تے جیندا ٻیٹھاں، میں تے ٹھیک ہاں، ایویں غلط خبراں نہ چلاؤ۔ ہݨ میݙا خیال ہے ٻہوں سارے ساہ بچاوݨ دے واسطے آپ ہی اکھویندے ٻیٹھے ہوسن، بھلی آکھو فلانا مر ڳئے، تاکہ میݙے پچھوں کوئی پھلپھوٹ نہ پیا ودا رہے۔ اے وت ظاہر ہوں ویلے تھیسن، جیڑھے ویلے سکون تھیسی، اے کہیں ڈاکے دے وچ، کہیں ایندے وچ وت نہ آکھݨا ہوسی، بس فلانا اے کم کر ڳئے۔ یار، او تے مر ڳیا ہا آپریشن دے وچ، کتھاں موا ہا؟ ایہو کم نہیں تھیوݨا چاہیدا۔ تے ہݨ جیڑھی پٹکی ہے ساری، او آ کرہیں رکھیج ڳئی ہے راجن پور پولیس دے سر تے۔ اے میکوں اندازہ ہے، پتہ ہے کہ اے کٹھے تھی کرہیں جیڑھے بچ ڳئن۔ موئے ٻہوں سارے ہن، ایندے وچ کوڑ کائنی۔ بچ ڳئن جیڑھے، او ولا آ راجن پور وچ ڳئن۔ ہݨ راجن پور پولیس ݙیکھو کیڑھی بھل بھنوا سڳدی ہے یا نہیں بھنوا سڳدی۔ اللہ کرے ساکوں سرخرو کرن۔ تے بنیادی ڳالھ اے ہے کہ ملک دے وچ امن و امان تھیوݨا چاہیدا ہے۔ میں اپݨے ملک دے وچ رات کوں چرکے سویلے جیڑھے ویلے جتھاں ونڄݨ چاہاں، آوݨ چاہاں، میکوں اے خوف نہ ہووے کہ اڳوں بندوق آلے کھڑے ہوسن، نکل کرہیں میکوں پکڑ گھنسن۔ جیڑھے کرمنل ہن، انہیں کوں وائٹ واش کرو۔ لیکن میں ہک ٻی صلاح ہی تہاکوں ݙتی ونڄاں، اوہ تاݨی اے صورتحال سنبھلیج نوے سڳدی، جے تاݨی انہیں ڈاکوئیں کوں پالݨ آلیاں دا خاتمہ نہ کریسو۔ انہیں دے جیڑھے ہن سہولت کار، جیڑھے انہیں کوں اٹھلیندن، ٻلیندن، جیلے انہیں دے اتے اوکھی پیش ہووے تاں اڳوں کندھی بݨ کھڑدن، او کندھیاں جے تئیں نہ سٹیسو، اوہ تاݨی صورتحال ٹھیک نہیں تھیندی۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رہو، وسدے رہو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، جتھ پیر ہووے، اتھیں خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو، جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔